آمنت باللي كل شيء من تحت ملكيته، ملك عظيم ما حد حدد لنا مسافته، أجرى القمر والشمس وأجرى الدم في خليته، وأجرى الكواكب والنجوم اللامعة والخافتة. ندعيه جعل قلوبنا ما هي قلوب ميتة، وأبصارنا وقت الدعاء نحو السماء متلافته. فلا إله إلا هو المتفرد بقدسيته، من أوتي الحكمة فقد حرص على مخافته. تصرفات الشخص تنتج عن مدى عقليته، والكلمة اللي قالها تنم عن ثقافته، والدين والثقة بنفسه تثمر بشخصيته، وأخلاقه أعطته محبة كل عين شافته. فرص نجاحه تنبني على نزاهة نيته، واللي يحددها طهارة قلبه ونظافته. والفقر ذباح الرجال إلى غرز جنبيته، في صدر من يقضي اللوازم واللوازم طافته. والبذل عنوان الكرم والفشخرة سلبيته، والعقل ميزان الشيم والعنصرية آفته. والقبر صندوق العمل والصالحات أرضيته، لو حسافة من يفرط فيها وحسافته. والصدق ينجي الصادق العايش على عفويته، والكذب وانطال الزمن بك يسهل اكتشافته. وكل راع في العرم مسؤول عن رعيته، مثل الخليفة لا تولى الأمر في خلافته. من وخر الشيمة وطيب الذكر في ذريته، مسموح لو ما حصلوا قرشين في صرافته. واللي ما همه غير ما يلقاه في صينيته، يعيش عاله من ردى حظه ومن ضعافته. مقدار كتلة حجم جسم ثابتة كميته، هذا في علم الفيزياء تعني مدى كثافته. وأهل الحسد لا شافوا الطيب طغت شعبيته، جاهم بلا بس الجبل مضاق من حذافته. لن توب ند له ولا ند حتى فيته، دف الجبل إن استطعت الدف يا دفافته. جزالة الشاعر تحددها جماهيريته، لجت جماهيره على منابره متهافته. من بحره المعناه من وزنه إلى قافيته، يدعو إلى مكارم الأخلاق من هتافته. كنه يرحب بالكلام الذرب ساعة جيته، مستقبل شوارد الأفكار في ضيافته. يبرك الحاشي الفكر فر من سطحيته، ويصب سمنه في كفوف إبداعه ولطافته. ويصك بابه دون هزلاته وفوضويته، وأسلوبه السلبي وباحياته وسخافته. والمستمع لأعطى بيوتي كامل إعجابيته، كنه كتبها بالذهب على قماش اللافتة. تمت وصلى الله على من نوخت مطيته، في ساحة المسجد والأعين صوبها متلافته.